ديمان إسنات سو أبدا نومناتيف تدارينيا نومناتيف زخون زلو نومناتيف ديمان نكون له حجي أب نومناتيف ممكن تكلمنا في فلاج كنترول ناتو فير نالم فير إسنات متدالنا فير إسنات تدالنا ديمان حجي زي ديمان نكون هذا ملتي ديمان تاي يكون له نومناتيف يكون له أبدا تقولنا إزاي ديمان تكون أكوزاتيف ملتي فين زي إيش ديمان حجي تكون له أكوزاتيف يكون له ملتي أبدا أنت تقولنا إيش كيه بديمان إيش جيبه دمان تلا تا دمان تلا أين بوقت تلا أبزها تكون على زي أخذت تكون على داتيف تكون على ملتي سلازي article تزاي فلتنا لذي داتيف nominative accusative ممكن فلت كين شجرنا ملتي سلازي ذات دير زنبرت هنا بيت غير ذا ملتي نبديم تكون على سلازي article مهارم بعد أزي أقداسي سلام تاي رساكن سلام كبلا تقاتلتي أبزلهم سلام أنتنا نتمنى نلومون تكملون لنا شيء تحسوا كسألك فعل كنرينا ملتي تمرتنا بزعبة أرتيكل زلوا أبز حالة تمرتي بزعبة أرتيكل كوينو ناي دير أرتيكل كمي نفولت أو دير انتهي مالتي قلت ولا أبز حالة فريني يعني رنا ملتي زيادة ما كلاي تكفل سالسي تكفل كوينا بزعبة دي مالتي دي انتهي مالتي تأرتيكل نبع انتهي مالتي كلاي دي دوز غمي نفولت نزبلو نيشتي تمرت كنرينا مالتي مجمرا كنت كل زي نقول تا ارتيكل ازا قداسي ارتيكل تعفلتني انا نسراتكم ابلومناتيف اكوزاتيف داتيف اندن جينيتيف صبغ زغن رديت كلونا يا خيري مناتو كلاتهم بؤس لزتحاحز مالتي توم جروندفورد ايرتنز بالا 10 قالات ወይ 10 ነገራት ዘድልዩን ቋንቋ ንክትመሃር ሓደ ካብኣቶም አርቲክል ማለት ስለዚ አርቲክል እቲ ከምቲ ዝገለጽና አይነስ ክላይነስ ቮርት እዩ ክላይነስ ቮርት ኮይኑ for ein nomen ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ቅድሚ ኖመን ዝኸውን አርቲክል በግላይተር ዝገብር ነመን ናይ ዝገልጽ ማለት ብጻይ ምንታይ ብጻይ ናይ ኖመን ዝኾነ ማለት እዩ ማለት እዚ ኩልና ኖመን እንታይ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ትምህርትና ኢና ነርና ኖመን ዲንጎ ክኸውን ይኽእል ወይ ዛኽ ማለት እዩ ፐርሰን ክኸውን ይኽእል ኦርቶ ክኸውን ይኽእል ሊበ ክኸውን ይኽእል on the white ማለት ሰብ 5 ዝኾንሎ ማለት እዩ ንኣብነት ዲንገት ታይልናስ አውቶ ታይልናሲ ማንኪና ማለት እዩ ፐርሰንት ተኣልናኻ ማን ክኸውን ይኽእል እጅ ፐርሰን ማለት ንሰባት ማለት እዩ ጓል ክትከውን ትኾን እያ ፍራው ክትከውን ትኽእል እያ ካልም ክኾኑ ይኽእሉ ማለት እዩ ፊስተር ብሩደር ዞባይተር ክኾኑ ይኽእሉ ማለት እዩ ኦርቶ ታይልናኻ ንኣብነት ኤሪትሪያ ክኸውን ይኽእል እዩ እንደን ሽሎው ንዓምኖ ላ ሽሎ ክኸውን ይኽእል እዩ ቤት ትምህርቲ ማለት እዩ ሽሎ ክኸውን ይኽእል እንዞባይተር ማለት እዩ ሊበኻ ትፍቅሪ ማለት ፍቅሪ ኮይኑ ግን ከዓ ክትሓዘ ይክእል ማለት ብርእስና ጣት ክሕዘን ንኽእል ክኸውን ይኽእል ማለት እዩ ከምዚ ንኣብነት ምፍራህ ንባዕሉ አንግስ ሎ ከምታት እዚ ኖመን ክንብሎ ንኽእልና ማለት እዩ ናይ ሎሚ ትምህርትና ግን ብዛዕባ ዲ ስለዝኾነ እቲ ዲ ስለዝኾነ ኣብ ናይ ዲና ክንከይድ ማለት እዩ እቲ ዲ ዝበሃል ብኸመይና ንፈልጡ ማለት እዩ ቅድሚ ናብ ዲ ምኻድና ሓንቲ ነገር ክንፍልጥ ዘለና እዞም ቤሩፍ ዝበሃሉ ወይ ካኒ ፐርሰናል ከዓ ዝበሃሉ ማለት እዩ ንኣብነት ሌየር ተዛኢልናስ መምህር ማለት እዩ ሕጂ ንወዲ እንተደኣ ኮይኑ ዴር ሌየር ንብል ማለት እዩ ንጓል እንተኮይኑ ግን ኩሉ ግዜ ኢኤን ወሲኽና ሌየር ንብል ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ ናይ ጓል እንታይ እዚ ኩሉ ግዜ እዚ ይውሰኸሉ ማለት ኣብ ናይ ዝኾነ ስራሕ ክኾን ይኽእል ንኣብነት ሼፍ ተዛኢልና ሲ ንጎዲ ሼፍ ንብል ዴር ሼፍ ንብል ማለት እዩ ዴር ሼፍ ንብል ንጓል ተዳ ኮይኑኻ ዴር ዲ እዚ ሼፊን ከዓ ንብል ማለት እዩ ሼፊን ከዓ ንብል ማለት እዩ ሶ ኣብ ናይ ስራሕ ተዳ ኮይኑ ማለት እዩ ኣብ ናይ እዚ ሓደ ክንፈልጠሉ ዘለና ሓደ ትሪኪ ካልኣይቲ ናይ ኣብቲ ዲ አርቲክል ኣቢ ዲ አርቲክል እንተዳ ኣብ ዲ አርቲክል ክንከይድ ተዳ ኮይና ኣብቲ ዲ አርቲክል ክንከይድ እንተዳ ኮይና ናቲ ዲ አርቲክል ክንከይድ ተዳ ኮይና بغمينا كنفلطوا نخل ديز وست ارتكل بغمي كنفلطوا نخل نزبل بملኦም زم ሳለን ማለት ቁጽርታት ማለት እዩ ንኣብነት ዲ አይንስ ንብል ዲ አይንስ ተልና ዲ አይንስ ንብል ማለት እዩ ወላ ዶ ዲ ስፋይ ውን ክንብል ንኽእልና ዲ ስፋይ ክንብልካ ዲ ስፋይ ከዓ ንብል ቁጽርታት ማለት እዩ ብሓጺሩ ዞም ቁጽርታት ኩሎም ብምልኦም እንታይ እዮም ዝወስዱ ዲም ዝወስዱ ማለት እዩ ካልእ እዚ ፊል እዞም ብሉመን ንባዕሎም ብሉመን መብዛሕትኦም ብሉመን ማለት ፊለ ብሉመን ማለት ፌር ማለት ብሉመን ማለት ኩምሎም ዞም ብሉመን እንታይ እዮም ዝወስዱ ዝበዝሑ ማለት
دوزحو هاي بلومات انتي مدوزو ديم دوزو زومن بلومات نبل خلنا دي روزا نبل نخلنا دي تل بخنبل نخلينا انزو بايتر مالتي بملهم زوم فيرتات ملهم زوزح مالتي كلهم تزيبلنا حاج زوزحنا نبزلنا انتي وزو دي وز مالتي also كال دي اوبس سورتن زبال قالو اوبس سورتن اوبسرتن كاز بال زلو زوم اوبس بملو مبزحتهم مالتي مبزحتهم ناي اوبس قا انتي يم دوسدو تتفايلنها دي يم دوسدو نابنت دي اورانج اورانج دي اورانج نانبماتي نابنت كيفي نبلنا كيفي دي كيفي نانبل جن اوس نعمل انتي هلا حدا كباتهم زوز حدا كباتهم دير افلنا افل تاكوينو كن تفح افل نانبل افلكا تفح نبل مالتي سو ازوم اوس نعمل له ازي كم نقدر نفلط النغل كالك نحزل النغل نغير انت على توالتي اندي وانتي ناي موداتا بزحت كون تالو كن كاب كل غلط تريكات نتقمل لكن موداتا ناي تاشمون اي نايدي ارتكل نابنت او ان زود او سوري او ان جي زود نابنت ارتكل سايتون دلنا حاجه زود قالوا نزود كل جزء انت هيوصل ارتكل ناتقا دي وست مالك سوري شاركل قيا ودي يالا نغزي دحان بتصليم صحيح مالك كال شافت نبعلو شافت تلنها بزود وانت عملت فروين شافتي هذا اركان فروين شافتي فروين شاف حجي شافت لا زي شافت تودالا زي بزول انت ودنا دي زود ما شافت نبل هنا بارتنر شافت نبل هنا اوزوفايت مالتي قال زوم هايت اند كايت بحالو هايت اون كايت كاد بحالو هايت اند كايت امنت جزون هايت جزون هايت حتى لنا حجي انتي جزون هايت تدايلنا انتي دودسو جزون هايت سوري هايت جزون هايت تدايلنا انتي ودزي هايت ودالو ارتكل ناتو ادي وس مالتي انت داني كرانك هايت تدايلنا من حجي كرانك هايت تدايلنا كرانك هايت تلنها كرانك هايت ازو دالو سلازي كم زعنا زود انت دا كم زعنا زود انت كوينو كم زعنا زود انت كوينو انتي وسدو ديم دوسد نعم قالوا انت سوش كاي تدايلنا خم سوس كاي تدايلنا زمول انتي وس مالتي ديم دوسو كم زعنا كايت اجنام موغلش كاي تدايلنا دين نبل موغلش كاي تدايلنا دين نبل كم بحط له كايت هاي زود انت دا اهالم كوم عينت زي دي مالتي كاله كل نفلط لنا اي كادود كالو نابنت فابريك تدالنا دي فابريك خاتبل دي فابريك نبماتي الو بحاطيرو بزح نجر كنبلو نغلنا كم زعنا تاش ممكن كنحزلهم نغل نغير من قدنا كن بحاطيرو اوس فندش انا هنقول لنا تي كنفلطو زلنا هذا نجر بحاطيرو اوس فندش لنا مالتي معلتا وقنا ما ركلنا دغا مهرك مالنا خالوت بنالو قصاله كن حنكرين فتينا قال اذا قال بزغنا بزح كنفلطلو كنمهرلو نغل الو ግን ሚላሃት ማለት ካብኣቶም ሞታ ሃንሎም ናይ ዲ ዝወስግን ንኣብነት ኢኦኤን ዝውዳእ ኣሎ ኢንፎርማሽንን ዝበሃል ማለት ሓበሬታ ማለት እዩ ኢቲኤ ኡምሎትካ ዘለዎ ካ እንተኮይኑ ካዚ ስታቢሊቴት ማለት እዩ ከም ስታቢሊቴትን ኤአኤን ሴት ተዳ ኮይኑ ካ ቶለራንስ ማለት ኮይኑ ማለት እዩ ኤኤን ሴት ተዳ ኮይኑ ካ ኮንፈረንስ ንኣብነት ኮንፈረንስ ኢ ኤ ኢ ተዳ ኮይኑ ካ ቤከራይ ማለት እዩ نبعلت أخوينها استراسة دي استراسة نبملاتي لذي كم زعينك الله كن حذر من خير مالتي بستغلنا متأنجن تحد نقدر نقول رزقنا تتفايلو زغنا نقدر كنا سنة عنك لنا أنا أبنت يعني كابزي كنا سنة عنك لنا بفلاي من أرتكل كنا سنة عنك لنا تيش تدعيلنا أولا تيش تدعيلنا كاب تيش لنا كاب كم زعلنا نحذا انتهي ده
ديرتيش مس ارتيكل انت حيزنايا زياده انت شو ممكن نقبل نخيلنا ولتي كاب سطر حزي يكون خان وناملت كان نبي بولار تكون كلها انا عملت تي دير دي دون انا بدي كم صغير تي بولار نايتيش تيشه إلناها تيشه إلنا كن حزان كلنا هنا زياده ቋንቋ ብሓፂር ግዜ ክንመልኮ ንኽእል ማለት እዩ ስለ ዝኾነ ከምዚ ዓይነት መላሃት ክንጥቀም የምሕፀን ማለት እዩ ካልእ ዋላ ክንሕዞን ከለና ከዓኒ እቲ ክንብል ከለና ከዓኒ ንኣብነት ኮንፈረንስ ምችልና ኣለና ኤኤን ከም ዝውድእ ነዚኣ ብካልእ ፋር በተኣጌርናያ ኤኣይ ትውድእ ብካልእ ፋር በተኣጌርናያ ኤ ዝውድን በዓሉ ብካልእ ፋር በተኣጌርናዮ ዝያዳ ክትሓዘልና ይኽእል ማለት እዩ ኣብ መወዳእታ ግን ክንብል ዝኽእል ብሓፂሩ ናይ ኣርቲክል auswendig ማለት እዩ auswendig ማለት እዩ ሶ ስለምንታይ እዩ ኣርቲክል ስለምንታይ እዩ ኩሉ ተደልዩ እንተታይልና ሓደ ብሓፂሩ እቲ የደስ ኖመን ማለት እዩ የደስ ኖመን ዝኾነ ነመን ብሓፂሩ ስታይ ኣለዎ ናቱ ገሽለሽ ኣለዎ ናቱ ገሽለሽ ኣለዎ ማለት ናቱ ጾታ ኣለዎ ሕጂ እቲ ማስኪል እቲ ዴር ዝበሃል ሜንልሽ ባህሪ ከም ዘለዎ እቲ ዲ ዝበሃል ከዓ ባይብልሽ ባህሪ ከም ዘለዎ ዳስ ዝበሃል ከዓ ኒትሪም ወይ ከዓ ሴክልሽ ባህሪ ከም ዘለዎ ማለት እዩ ኣብ ድካንስ ዳስ ኒሽት ኤመ ክንሪኦ ንኽእል ኢና ግን ወላ ስምዒት እውን የብልና ማለት እዩ ሓደ ከምዛ ጣውላ እዚኣ እንተ ዴርቲሽ እንተኢልና ተባዕታይ ባህሪ ስለ ዘለዎ ኣይኮነን እንታይ ዳ ጀርመናውያን ነቲ ቋንቋኦም ንክተሓዘሎምን ብቕልል ዝበለ መንገዲ መታን ክትሓዝ ኢሎም ከምኡ ኢሎም ፈላለዮም ማለት እዩ ስለዝኾነ ተባዕታይን ኣንስታይን ነገራውን ኢሎምካ ከፈላለይዎ ክኢሎም ማለት እዩ እታ ሓንቲ ክንገብራ ዘለና ሙስማን auswendig lernen ማለት እዩ እታ ክንገብራ ዘለና ተደጋጋሚ auswendig lernen ማለት እዩ ክንገብር ተኽኢልና ጥራሕ ኢና ኣርቲክል ክንሕዞ ንኽእል ማለት እዩ ስለዝኾነ ሕጂ ትሕግታት ኣብ ዝንመሃላልና ፀወታ ድማ ከምቲ ንገብሮ ከዓ ንሃፃወትና ከዓ ብዛዕባ ኣርቲክል ዝብል ጥራሕ ቀፃሊ ትምህርትና ክቅፅል ብዝተረፈ ግን ናይ ሎማዓንቲ ትምህርቲ እዚኣ ትመስል ነይራ ጥቅማትኩም ከዓ ተስፋ ይገብር ብዘይፈለጡ ኣሕዋትና ከዓ ሼር ክትገብርሎም ከዓ ይምሕፀን ማለት እዩ ኣዝየ ዘመስግን ተታብዕኑ ዘለኹም ከዓ ኣብ ቀፃሊ ብዛዕባ ዳስ ዝብል ከዓ ክንቅፅል ዓይነታት ትምህርቲ ንሎሚ ግን ኣብዚኣ ኣለና